أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ اگر تکلیف نہ سمجھو تاں سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ ہݨ بجلی آ ڳئی ہے، تساں اڳاں تھیو، اٹھیو سارے۔ نہ آوے ہا تاں میں تہاکوں اٹھاواں ہی نہ۔ ایویں ادھا ادھا فٹ تساں اڳاں تھیو، ادھا ادھا فٹ توڑ تے آ ونڄو، آ ونڄو یار۔ بسم اللہ، بسم اللہ۔ جیندے رہو، زندگی دراز ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، یعنی عزت مقام۔ خالق جس کو، اڳاں لڳا، خالق، بسم اللہ، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا، پرکھنا، پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یا مدینہ پر علی لکھا ہے، مدینہ پر علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ اللہ بھاواں جی، اللہ بھاواں جی۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹھرایا منظور و مقبول ہووے۔ مولا بانیاں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ جیندے ایصال ثواب دی مجلس کرائی ڳئی ہے، اوں خان صاحب کیتے فاتحہ پڑھ چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا اللہ، اس کلام دا ثواب، نذر نیاز دا ثواب خان صاحب دے روح کوں ملے، اوندی قبر روشن ہووے، اوندے درجات بلند ہوون، اوندے ورثاء نوں صبر جمیل عطا فرمائے۔ ہر عزادار دی قبر روشن ہووے۔ مولا خان صاحب دی زندگی دراز رکھے۔ جیویں خلوص نال آئے ہو، سارے مل کے صلوات پڑھو۔ گرمی ݙاڈھی ہے۔ خان صاحب آکھے بھئی رباعیاں سݨوا۔ بہرحال دعا کرو، میں سݨوینداں تے مولا تہاݙی زندگی دراز رکھے۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، نفیس حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسن، کریم حسن، امام ابن امام حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے، یعنی شبیہ علی بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن۔ سرکار فرمائے، پچھو، پچھو میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں۔ اساں چاہوں تاں چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ قبلہ سوچݨ آلے اڳے ہن، ہݨی ہن، وت وی ہوسن۔ اوں مجمع چ ہک جوان اٹھائے، نر کوں مادہ خدا کریندا ہے، آسمان کوں زمین خدا کریندا ہے، توں کوئی خدا ہیں؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع چ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو۔ مستور ہو کے مرداں دے مجمع چ۔ اوئے ٻچڑے کھڑو نہیں کہ پچھاں ول ونڄو یا اڳاں ہو۔ جیڑھا پاݨی پی کے لڳا ونڄے، اتھاں جنت وی ملدی ہے، جہنم وی ملدا ہے۔ جیڑھا دوستاں کوں ملݨ آندے، دوستاں کوں مل ویندے۔ جیڑھا رش ݙیکھݨ آندے، او رش ݙیکھ ویندے۔ جیڑھا ذکر سݨݨ آندے، او جنت گھن ویندے۔ شاباش۔ جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنسی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھائے۔ مولا فرمایا، مجمع چوں دوڑ جا کتا۔ امام دا آکھݨا ہے، کتا بݨ کے گھر آئے۔ بیوی لکڑی مارن، عورت تھک ڳئی ہے۔ ٻاہر آ کے شور مچایا، لوکو کتھاں میݙا وارث ویکھاونے۔ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھا، تئیں ویکھا، اے تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدی ہے، خالق دا ناں من، میکوں اوں جوان دا نام ݙس جئیں انسان نوں کتا بݨائے۔ ہک علی ہے یا علی دا پتر ہے؟ شاباش۔ علی دا پتر ہے، جنم حسن ہے۔ اچھا کریم ہن، معافی گھنوا ݙیساں۔ جلدی نال دوڑی ہے، جتھاں ستا پیا ہا، اٹھی، جرم کیتئی، معافی گھنوا ݙیواں۔ پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، دروازے تے گھن آئی ہے۔ ویکھیا جے نہ معصوم تے شک کرے ہاں، نہ کتا بݨے ہاں، معافی گھنوا ݙیواں۔ دروازہ حسن تے ٻلھایس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھیس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ سرکار آون تاں ٻاہر ٻیٹھے۔ سرکار فرمائے، جا اپݨی اصلی حالت میں دوڑ جا۔ امام دے قدماں تے ڈھہہ پئے۔ ہک مستور، ہک کتا۔ منݨ آلا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، نیت ٹھیک ہے، دروازہ محمد تے آئے۔ آپوں نہ ٻولݨ آلے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے، ایں اذان ݙتی ہے، وت سوچݨ آلے آ ڳئے، اے سریلا نہیں، اے حسین نہیں۔ محمد فرمائے، میں نہیں آکھیا، اوں آکھئے۔ شاباش۔ اوں آکھے، خالق ڈھیراں دی سݨدے۔ اوں آکھے، ڈھیراں دی تاں سݨدے جو نیت ٹھیک ہووے، اے سانوں پسند نہیں۔ محمد فرمائے، اڄ رات اے اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایو۔ بلال آہدے، اعتراض انہاں کیتے، تساں نبی اجازت ݙیوے، کسے دروازے تے میں جاواں؟ بلال کھڑوتے رہے دروازۂ بتول تے، فریاد کیتس، آواز بݨائی اے مالک، شکل بݨائی اے مالک، زبان بݨائی اے مالک۔ رووݨ دی آواز لجپال دی، لجپال دی سݨی، کریم دی، کریم دی سݨی۔ دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سائیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیاں۔ بی بی آہدی اے رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے، مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہہ نہ بھرسی۔ سائݨ یقین تاں ہے، لیکن اوکھی دے ویلے بھرا کم آندن۔ اجازت ہووے تاں میں اپݨے پیر بھائی نال ڳالھ کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج مخاطب ہو کے آہدا ٻیٹھا ہے، ہک پیر دے یار مرید ہیسے۔ آہا۔ تیݙے نال کرینداں ڳالھ اڄ شان حبشی دی، ازماوݨا چاہندے ہن اے سارے دنیا والے۔ ݙیکھ کیا آہدے، اڄ تیں فلک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نہ تاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی لج۔ شکریہ۔ ٻچڑے جیویں۔ ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی لجپال۔ آواز آیا سورج دا، کوئی فکر نہ کر مست موالی، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیا نجف دے۔ شاباش۔ اڄ میں، اڄ میں، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیا نجف۔ مولا دے زوار آں، عدلاں دیاں ثنا خواناں، اے ساݙا گھر اے، ہتھ ٻدھی کھڑاں، اوکھا دور اے، علی کوں سوچے نہیں، علی کوں منے۔ جنہاں سوچا ہے، او جہنمی ہو ڳئے۔ جنہاں منا ہے، کئی ابھرݨ نہیں ݙیندے، کئی لہݨ نہیں ݙیندے۔ اے بڑا لجپال گھرانہ ہے، بہت بڑا کریم گھرانہ ہے۔ جݙاں سرکار معراج تے ڳئے نا، محمد مصطفیٰ، سب توں پہلے مولا علی مبارک تے ڳئے۔ آہدے، یا علی، میں ݙساں تاں کوئی نہیں، میں معراج تے ڳیاں یا میں ول آیاں، تیکوں کیویں پتہ لڳ ڳئے؟ مولا جیب وچوں سیب نکال کے آہدے، ایہو اے جیڑھا پردے چوں ٻاہر آئے۔ شاباش، جیندے رہو، اللہ محمد جیندے رہو۔ چڑھ چا تیکوں سرکاراں دے معجزے سݨاواں۔ اساں نماز چا پڑھدے ہیں، تہجد چا پڑھدے ہیں، ساݙی ٻئے تے تک نہیں پوندی۔ توں علی دا خرچہ تاں ݙیکھ۔ اللہ واسطے دی ڳالھ ہے، لٹین علی دیاں دھیاں۔ سوچ کے روویں، نہ آوے ہنج تاں نہ آوے۔ لیکن ہنج آوی تاں سوچ کے روویں۔ کٹھن علی دے پتر، ول ول کٹھن، لاشاں تے گھوڑے بھڄن، سر نیزیاں تے، دھیاں زیور پاتن، چھتری بازار پھرائے نے۔ حسین دی قسم ہے، 120 مستور اچوں جو 12 بچن، انہاں 12 چوں سنڄاݨدا کوئے نہ۔ وݙی کیڑھی ہے، چھوٹی کیڑھی ہے، ساریاں ٻڈھڑیاں تھی ڳیاں۔ شاباش۔ مجلس میں پڑھداں، اگر تیݙا دل ہووے نا، تاں میں تیکوں شریف سمجھ کے مکاݨ ݙینا، زندگی دا کوئی پتہ نہیں۔ شریف مکاݨ جھلیندن، تیݙے ٻچڑے جیون۔ جی آکھاں چاچا، توں بزرگ ہیں۔ سردار صاحب، قاتل تھکن، مقتول نہیں تھکے۔ ظالم دی کچہری اے، ݙوہیں پیو پتر آئے کھڑن۔ اے آہدے، سجاد، میں بھل ڳیاں، تیݙے پیو کوں مرائم، پیو دا خون معاف کر، وطن ول ونڄ۔ سید آہدے، توں بھل ڳئیں، میݙی بچی کیڑھی شے؟ واہ بھائی واہ۔ مولا وݙے رنگ لیسی، مولا وݙے رنگ لیسی۔ نوکر آں، توں بھل ڳئیں، میݙی بچی کیڑھی شے ہے؟ خون دا وارث پہلے اللہ ہے، وت محمد ہے، وت ݙاݙی ہے، وت چاچا حسن ہے، وت اوہا ہے جیکوں سال تھی ڳئے شام اچ مہمانیاں گھندے۔ میں تاں مہاری آں، میکوں جن آکھسی میں انہائیں لڳا ویساں۔ میں پھپھی توں پچھ آنداں۔ جلدی نال ڳئے۔ پھپھی اماں، مبارک ہووی، قیدوں رہا ہن، وطن ڄلوں۔ ظالم آہدے، پیو دا خون معاف کر۔ میں آکھے، وارث میݙی پھپھی ہے۔ بی بی آہدی ہے، میں نام حسین توں صدق کراں، ایں سارے ارض سما کوں اڄ خون حسین دا معاف کراں، کیویں منہ ݙکھلیساں ماء کوں۔ ہر کوئی آکھسی شام دے وچ آئی اے زینب ویچ بھرا کوں۔ نہ خون حسین دا معاف کریندی، کر ݙیون قتل ایساں۔ شاباش، اللہ بھاویں تیݙے ٻچڑے جیون۔ بی بی آہدی ہے، خون معاف نہ کریندی، جے شے مرضی آوی شرط رکھ، جیڑھی جیڑھی شے لٹی ڳئی وی، ونڄ انہاں کوں آکھ۔ ݙیکھ آہدے، ظالم، میݙی پھپھی بھرا دا خون معاف نہیں کریندی۔ ہک ڳل میں تیکوں آہداں۔ آہدے، ݙس۔ آہدے، ݙے سڳنا واری پوشاک اکبر دی، او جیڑھی بخشش عون دی ماء دی، تے ٻیا ڳاں نہ ݙے، جیندے نال آئی ظالم مندری بھیݨ صغریٰ دی۔ نوکر آں۔ یار، بڑی منظور مجلس ہے۔ ݙے سڳنا واری پوشاک اکبر دی، تے جیڑھی بخشش عون دی ماء دی، تے ٻیا ڳاں نہ ݙے، جیندے نال آئی ظالم مندری بھیݨ صغریٰ دی۔ جیڑھی ٹردے ویلے آن پوائی آئی، تے یارو پکڑ کے انگل بھرا دی، شاباش، اے سلام میݙا منظور چا کر، متاں کربل تھیوے شادی۔ توں حکم کر، توں حکم کر، اے سلام میݙا منظور چا کر، متاں کربل تھیوے۔ بھائی جان، ویݨ سݨاواں۔ آہدے سجاد، تیکوں 45 ملک لٹݨ آلا، جیڑھی چیز ہئی میں ݙیساں، جیڑھی نہ ہوئی میں اوندی قیمت ݙیساں۔ سردار صاحب، جیڑھی قیمت دا نام ہے، ہک ٻئے دے ڳل لڳ کے رنن۔ سید آہدے فردوس دی سائݨ دا مال ہیوی، نیوی دنیا دون دا مال اے، وچ چادراں ہن، ہائے میݙیاں پھپھیاں جاؤ، او جیندی قیمت بھروݨ محال۔ میݙے پیو دی انگل، شاباش، شرم نہ کر، شرم نہ کر۔ میݙے پیو دی انگل دا کیا ݙیسیں، جیڑھی کٹی ہئی آن جمالے، ایں درد کنوں میݙیاں پھپھیاں نے نئیں دھوتے سر دے وال۔ تیݙے ٻچڑے جیون، تیݙے پتر جیون، بہت اوکھا ویݨ ہے۔ کوئی قیدی چھٹے قید وچوں، اوندی خوشی وی منیندن ویر۔ وو گھن کپڑے در تے آ ٻہندی، جے ہووس کوئی ہمشیر۔ نوکر ہاں، بے وارثاں وانگوں ݙوہاں پیو پتراں دے، تے لتھے شام دے وچ زنجیر۔ میکوں اکبر قاسم نظر نئیں آندے، تئیں رونداں رت دے نیر۔ نوکر ہاں، او میکوں اکبر قاسم نظر نئیں آندے، تئیں رونداں رت دے نیر۔ 120 چوں 12، 85 ٻچے چوں نو، بنی ہاشم چوں ݙو۔ ہائے، ایہو ویلا ہے، مسافر آلے قبرستان چوں آ گزرن۔ ہکل مار کے آہدے، بشیر، مہاراں روک، میں کوئی امان گھدی وداں۔ چھوٹی جئی گڈھڑی بزرگاں ہاں نال لائی ہس۔ جھکی جئی جا تے آ ٻیٹھ، ایویں گٹھڑی کھولی ہس۔ کوئی چیز کڈھدا ہے، چمدا ہے، وت رکھ چھڑیندے۔ سید آہدے، تیݙے در میں شمیر توں گھن آیاں۔ آئے درداں دی دمساز، تے نت پچھدی ہاویں، باقر توں کݙاں تھی ویسوں آزاد۔ شاباش، کیوں در رکھدا ہیں میݙی قبر اتے، تے میں پاوݨ نئیں، توں چئی ونڄ تے گھن چولا علی اصغر دا میݙی قبر دے وچ۔ نوکر ہاں، میݙا بھرا ہے، مولا انہاں دا پرسہ منظور کرے۔ کیوں در رکھدا ہے میݙی قبر اتے، تے میں پاوݨ نئیں، توں چئی ونڄ تے گھن چولا علی اصغر دا میݙی قبر دے وچ۔ جی۔ کیوں در رکھدا ہیں میݙی قبر اتے تے میں پاوݨے نئیں، توں چئی ونڄ تے گھن چولا علی اصغر دا، میݙی قبر دے وچ دفن۔ بی بی آہدی ویر سجاد، حیاتی ہووی، تیکوں رب وطنے پہنچاوے، گھن ونڄیں ماواں دھیاں دے خیریت نال کچاوے۔ ہک ہجھ دا عرض کریندی آں، تے جے ترس حضور کوں آوے، ونڄ آکھ توں شام دے حاکم کوں، میݙی قبر تے شمر۔ نوکر جو ہاں، نوکر جو ہاں، میں کوئی ذاکر بݨ کے نہیں آیا، ٻہوں سفر کر کے آیا۔ شریف سمجھ کے تیکوں مکاݨ ݙینا، تیݙے ٻچڑے جیون۔ ہکل ماریس۔ بی بی آہدی ہے، سجاد، اڄ 19 اے، کل 20 اے، میں بھرا دا چہلم کرݨا ہے۔ دعا منگیا سجاد، آکھے، میݙا اللہ، میݙا پھپھیاں دے بازار ونڄݨ دا واسطے، میݙی ݙاݙی دے ݙکھے پاسے دا واسطے، میݙی بھیݨ دے درا لاݨ دا واسطے، ساکوں جلدی پچا۔ ہتھ دعا دے تلہنین ہوئے۔ بی بی آہدی ہے، بس کر۔ آکھے، بھیݨ حسین دی بیبیاں کوں اڄ گھل کی سرد ہوا پئی ہے۔ آکھے، بھیݨ حسین دی بیبیاں کوں اڄ گھل کی سرد ہوا پئی ہے۔ معلوم تھیندے میں اڄڑی کوں میݙے ویر دی نگری آ۔ سمجھے جو میں نوکر ہاں۔ معلوم تھیندے میں اڄڑی کوں میݙے ویر دی نگری آ ڳئی ہے۔ قدردانو، جابر ابن عبداللہ ہے، قبر عباس دا مجاور، ترے معاملہ تے نگاہ پئی اس۔ جلدی نال دوڑے، آہدے، مسافر کتھوں پئے آندے ہو؟ آہدے، شام۔ آہدے، کتھاں ونڄݨا ای؟ آہدے، میں ست ݙیہاڑے اتھائیں رہݨا ہے، میݙا اصلی وطن تاں مدینہ ہے۔ آہدے، اے کربلا جنگل نہیں، اے محلہ بݨ ڳئے۔ اتھاں بتول دی تسبیح دے داݨے بکھرے ہوئن۔ اتھاں ݙو سردار آندن، وݙے دا ناں حسین ہے، جیں قاتل کوں کجھ نہیں آکھ۔ چھوٹے دا ناں عباس ہے، وݙا جلالیاں والا۔ ایندے آرڈر پئے چلدن۔ کوئی سواری تے سوار تھی کے نہ آوے۔ اگر تیݙے پردہ دار ٹرݨ دے عادی ہن تاں اتھائیں محمل ٻلھا، نتاں ولا مار کے مدینے لڳا ونڄ۔ جیڑھے ویلے آکھیس محمل ٻلھا، رت جاری تھئی۔ بی بی آہدی ہے، ٹرنا میں، روندا توں پیو ہے۔ میݙے ویر دا چن کیوں رت روندا ہے؟ اے شام نہیں میں ٹردی ہاں، میݙے ویر دا چن، شاباش، کیوں رت روندا ہے؟ اے شام نہیں میں ٹردی ہاں۔ ونڄ آکھ عباس کوں اے جابر، لہہ اٹھ توں عون دی ماں۔ تیݙے ٻچڑے جیون، تیݙے ٻچڑے جیون۔ بی بی آہدی ہے، جابر، جلدی کر، میݙے بھرا کوں پیغام ونڄ۔ اوکوں آکھ جاگیر ہے میݙے، واہ اکبر دی توں غازی رعب ݙکھانئی۔ جی، جے آکھے اکبر میں لہہ پوساں، میݙی ام المصائب ماء نئیں۔ ناراض نہ تھیویں۔ میں چاہنداں ہر اکھ دا وضو ہو ونڄے۔ مولا رنگ لاوی، لنگر ہی پکائے وے، مومناں کوں لنگر ہی کھویسوں۔ جلدی نال دوڑے، ونڄ کے قبر تے جھݨ پئی ہے۔ آہدے، جابر روندا کیوں ہے؟ آہدے، ہک قافلہ آئے او شام وچوں، جیندی کل پوشاک سیاہ ہے۔ ہݨ تیکوں سمجھ آ ڳئی ہے۔ ٻچڑے جیوݨے، مولا رنگ لاوی۔ ہک قافلہ آئے شام وچوں، ہائے جیندی کل پوشاک سیاہ ہے۔ اوں پور دے چھوٹے ٻال آہدن ساݙا غازی رشتہ دار۔ ہک ام المصائب بی بی او، جیڑھی قافلے دی سا۔ جی آکھاں، جی آکھاں، تیݙے ٻچڑے جیون۔ جیڑھا ہݨ تئیں دا نئیں رنا، اوکوں دعوت ݙے نا۔ آہدے غلطی کیتی ہئی، ام المصائب تے میݙی سردار زادی ہے، اوکوں آکھ نوکر پیا آہدئی، اٹھ اتھائیں گھدیاں، میݙی قبر تے ٻلھا۔ نوکر ہک ڳل پچھدئی، تیݙا پیکا نام تاں زینب ہا، ہائے میکوں ݙس اے بنت امام، کیا صابراں دی جاگیر وچوں دھی او ام المصائب۔ میݙا پالنے والا، مظلوم دے آخری سجدے دا واسطہ ای، اکبر دی جوانی دا واسطہ ای، خان صاحباناں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول فرما۔ اگر کوئی ناحق قیدی ہے، قیدوں رہا فرما۔ بے اولاد ہے، نرینہ اولاد عطا فرما۔ مذہب حقہ کوں ترقی بخش، ساݙے 12ویں آقا کوں جلدی بھیج، جیندی ایصال ثواب دی مجلس ہے، اوندے درجات بلند ہوون، اوندی قبر روشن ہووے۔ آرام کریسو، نیاز تقسیم تھیسی، مولا دی نذر نیاز۔ ہاں، اور نوحہ خوانی ہوسی، ماتمی ہوسن۔ جیڑھے نوحہ خوان ہن نا، انہاں کوں جنت حسین ݙیوݨی ہے۔ جنت دی ٹکٹ ٻیاں کوں مولا علی ݙیسی، نوحہ خواناں کوں امام حسین ݙیسی، جو ہر ڳلی، ہر کوچے نوحہ خوان آہدن، بے وطن حسین، مسافر حسین، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسین۔ نوحہ خواناں کیتے میں ہک ویݨ پڑھداں۔ بی بی جلوس بݨا کے بھرا دی قبر تے آئی ہے تے قبر تے آ کے جھݨ پئی ہے۔ ݙیکھ کے آہدی ہے، رلے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی ہئی۔ حسین میں اڄڑ کے ول آئی ہاں، شبیر دی قبر کمبی ہے۔ سید آہدے، ممنون ہاں تیݙی وہ محنت دا، ٻہوں اوکھے وقت نبھائے نی۔ میں کسدا ریہاں، نہ ٻاہر آئی، میݙے محنت کوں رنگ لائے نی۔ کریم اللہ، انہاں دا ٹرایا، بانیاں دا پرسہ، ذاکر امہات دی ڈیوٹی، بارگاہ اچ منظور و مقبول فرما۔ ہݨ ماتم کریسو، پھر نیاز ہوسی۔ ماتم حسین۔